صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کمن گنی غلام دا غلامانو کمن گنی غلام دا غلامانو کمن گنی غلام دا غلامانو رب دا پارا فسبتو مددر نساء محبت سروے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ حرم دا نبی پزڑگی میں ورگی حرم دا نبی پزڑگی میں ورگی امید ورتو ملد زندگی گی امید ورتو ملد زندگی گی حرم دا نبی حرم دا نبی پزڑگی میں ورگی امید ورتو ملد زندگی گی امید ورتو ملد زندگی گی او اللہ خو اللہ رحمان اور رحیم و کریم دے اللہ رحمان اور رحیم و کریم دے زمونگ پورتلو یہ کرم نے کمی گی زمونگ پورتلو یہ کرم نے کمی گی امید ورتلو ملد زندگی گی حرم دا نبی پزڑگی میں ورگی حرم دا نبی او حرم دا نبی پزڑگی میں ورگی امید ورتو ملد زندگی گی بغوگ من لگی دا قیس و دا کسرا خبری ما تکوا دا محمد رسول اللہ خبری حرم دا نبی پزڑگی میں ورگی حرم دا نبی پزڑگی میں ورگی امید ورتلو ملد زندگی گی امید ورتلو ملد اوت حلتا زدلتا دا سنگا جمدن دے یا رسول اللہ یا حبیب اللہ تہلتا
زدلتا دا سنگا جوندن دے تحلتا زدلتا دا سنگا جوندن دے پخوار بینوا بیلتا چی تیرگی پخوار بینوا بیلتا چی تیرگی امید ورتو ملد زنکیگی حرم دنبی پزڑگی میں ورگی امید ورتو ملد او امید ورتو ملد زین او عبادی سبا عبادی سبا ورشروئ خدا کا عبادی سبا ورشروئ خدا کا آقا تمیوا یا چی نور صبرگی آقا تمیوا یا چی نور صبرگی جانان تمیوا یا چی نور صبرگی امید ورتو ملد زنکیگی حرم دنبی پزڑگی امید ورتو ملد زنکیگی امید ورتو ملد او پورزیدہ محشر کی بشور و غوغاوی پورزیدہ محشر کی بشور و غوغاوی پورزیدہ محشر کی بشور و غوغاوی چراغ محمد شفاعت بکیگی چراغ محمد شفاعت بکیگی امید ورتو ملد زنکیگی امید ورتو ملد زنی زنی بجڑی گی چی محشر دے زنی زنی بجڑی گی چی معاشر دے پا محمد امین اختر محمد راوے چراغ محمد شفاعت بکیگی چراغ محمد شفاعت بکیگی امید ورتو ملد زنکیگی امید ورتو ملد زنکیگی رزد معاشر مات اختر کاری دیدنے دا پارا ورتب وائم شی غلام محمدی مزر چراغ محمد شفاعت بکیگی امید ورتو ملد زنکیگی حرم دنبی پزڑگی میں ورگی امید ورتو ملد بابا جی فرمائی واللہ تری قربان واللہ تری قربان کرم ہما جنتونا واللہ تری قربان کرم ہما جنتونا
حرم د مدینے میں تو میرا خوخی گے حرم د مدینے میں تو میرا خوخی گے امید بر تو ملد زینی کی گے حرم د نبی پسڑگی میں بری گے امید او پورزیدہ محشر کی بمحمد امین پورزیدہ محشر کی بمحمد امین پزورا بنا تے محمد بھائیگی پزورا بنا تے محمد بھائیگی امید ورتو ملد زینی کی گی حرم د نبی پزڑگی میں ورگی امید ورتو ملد زینی کی گی امید ورتو ملد زینی کی گی عزیزانو اللہ جتا سکر اللہ عجر درگیو مولانا طاہر علی سے مولانا اویس سے وصول انتظامی چرا اللہ سبحانہ وتعالی رضا طول قالوا سر خدمت و محبت خلدبات کی قبول کی سبابا ضرورتوں دیا میں انشاءاللہ سبا اللہ خود زمان لہذا دا لگنا دا دیر زیادہ ناکوانی زمان پر اللہ جتا سکر اللہ عجر درگی اسے بمراغلے خستہ بیان اور انشاءاللہ بھی دردو